دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، یک رندے یک مردے وتی ڈگارانی سرا روگا ات و آئی ء وتی اپس مہارا ات۔ ڈگار ء بندی ء کشا آئی ء یک چاتے جتگ ات، بلے اے چات ء آپ کم ترتگ ات، بزاں کارمرز کنگا نہ ات اے چات ء۔ مرد روان روان اپس آئی ء گون انت، انچو اپس چترت و ہمے چات ء کپت۔ مرد ء وس کت، مہار کشت، اینگو آنگو اپس در نیاتک۔ مرد بیزاریگ بوت، آئی ء باز وس کت۔ پدا ہیالی کت کہ اپس و در نئیت۔ آئی ء یک دو ہمے کش ء وتی ہمساہگ توار کت، ہاں ہاں ہوں زور جت، اپس در نیاتک۔ گڑا مرد ء گوشت کہ اپس و در نئیت، چو کہ اپس نوں پیر انت، اے منی کارے نہ انت۔ اے مرچیگیں باندات انت، ایشی ء روگی انت، مری، بار لڈگی نہ انت۔ و چات ء ہوں آپ کٹتہ، من اینچو جنجالی پرچہ بکشاں؟ آ شت ہمے ہمساہگانی کرا، یک سپتے پچی گپت و یک کونڈالے و بردے و دگہ یک دو ہمساہگے وتی توار کت کہ بیا گڑا اشیا بیایت بار دئیں۔ آ سپتے و کونڈالے زرت و ماریتک آک و چاتا ریتک، بار دیان کت۔ 3، 4، 10، 15 سپت ہاک اشاں ماریتک و اشی سرک و مردا چارت کہ ما ہمیچو ہاک ریچگاں، اے اپس برزا پیداکیں۔ نزیکا آگا انت۔ بزاں نہ کن ئے کہ ہمے اپس ء سرا کہ ہمے سپت ء بار ہاک کپاں، اے اپس اشاں چنڈیت و ہاک جہلا کپنت، اپس ہمشانی سرا اوشتی۔ انچو انچو اپس در اتک و ڈن اتک۔ مرد گلا بال بوت کہ منی اپس رکت۔ نوں شرپمنداں، ما وتی چپ و چاگردا بچاریں کہ مئے کرا یک مردمے ہمے چاگرد ء بہرے، آ وڑ وڑیں جنجالانی دیمپان بی، آ ہبر سگیت، مردم آئی ء گپ گوشاں، دنیا ء ہبراں کناں، دنیا ء کسہاں کناں۔ آ ہمے ہبراں زوری وتی سرا دماگ ء توکا ایر کنانے، ایر کنانے، ہمے بار کہ استیں مزن بوانے، آ بلے چیر ترانے، روانے۔ اے اپس ء مثال ء دیگ ء منی مقصد و مول مراد ہم ہمیش ات کہ مردم باید اے دنیا ء ہمینچو کہ استیں جنجال، ہمینچو کہ استیں غم، ہمینچو کہ پریشانی استاں، آہاں چو اپس ء وڑا بچنڈیت، آہاں پاد چیرا بکنت و وتا کہ استیں ظاہر بکن، چہ وتی کرد ء، چہ وتی محنت ء، چہ وتی جہد ء وتا گار مکن، اشانی توکا گار مکن۔ اگاں نہ، اگاں ہمک بار ء چیرا چیر تران بیت، گڑا آئی جند نہ مانیت، آ پشت نہ کپیت۔ آ گار بیت۔ امروز انت، امروز ء تہا سگگی انت، او امروز ء گوما روگی انت، امروز ء گوما دل مزن کنگی انت، امروز ء دیما اوشتگی انت و آئی ء چمانی دیما کہ استیں چم پچ کنگی انت و امروز ء را چارگی انت دیم پہ دیما۔ آئی ء دربرگی انت۔ آئی ء ہمک رواج، ہمک کسہ پہ بنی آدم ء یک سبکے۔ مرچی ہاترا ہمینچو بس انت، وتی کستر اسحاق خاموش ء موکل بیت، پاکیں ہاوند ء میار و باہوٹ ات، پدا دچار کپیں۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔